دوستو السلام علیکم، میں آغا کاظم اور یہ ہمارا پرانا کرکٹر ساتھی اکرم بلوچ عرف اکھو عرف کاکا منّے بڑا شغلی ہوا کرتا تھا، بہت ہنسمکھ اور ہر وقت باتیں کرنے والا، ہنسنے ہنسانے والا، شوٹنگ کرنے والا اور الٹے الٹے گانے بناتا تھا اعجاز پر، دوسرے لڑکوں پر۔ واحد بلوچ کے ساتھ بڑا پنگا لیتا تھا یہ، اور لاہور کے کافی ٹور کیے اس نے ہمارے ساتھ، ملتان کا، پنڈی کا۔ تو کیسکو کا پلیئر تھا یہ اور فاسٹ بالنگ کرتا تھا، اور آج یہ اس حال میں پڑا ہے کہ بیمار ہو گیا، مختلف بیماریوں نے اس کو گھیر لیا، بالکل ہڈیوں کا ڈھانچہ بن کے رہ گیا ہمارا یہ دوست۔ اور میں آج آیا ہوں اس کی عیادت کے لیے، اور مجھے بہت دکھ ہوا، انتہائی دکھ ہوا اس کو اس حال میں دیکھ کر، کیونکہ جو شخص ہمیشہ ہنسنے ہنسانے والا ہوتا تھا، بولتا ہی رہتا تھا، چپ نہیں رہتا تھا، اور آج جو ہے نا وہ صرف سن رہا ہے، بول نہیں سکتا۔ تو ٹور پہ جب ہم جاتے تھے لاہور وغیرہ ٹرین میں، تو ہر جگہ پر یہ شغل کرتا تھا، راستے میں ہنستا تھا، ہنساتا تھا سب کو، ڈرامے بازیاں کرتا تھا۔ تو اس کی بیماری کا جب میں نے سنا تو میں نے کہا ابھی بھی یہ کوئی ڈرامہ کر رہا ہے، اور آج میں اس کی عیادت کے لیے آیا۔ میں نے کہا چل کے دیکھوں کہ یہ آج بھی کوئی ڈرامہ تو نہیں کر رہا ہے، کیونکہ یہ شروع سے ہی ڈرامہ بازی کرتا تھا۔ تو آج جب آ کر میں نے اس کو دیکھا تو یقین کریں کہ مجھے اتنا دکھ ہوا ہے اس کو اس حال میں دیکھ کر۔ تو کچھ تصویریں بھی ہیں ہماری ایک ساتھ، جو اسلام آباد میں ہم نے لی ہے، لاہور میں لی ہے، مختلف جگہوں پہ لیے، وہ بھی آپ لوگوں کے ساتھ شیئر کروں گا اپنی ویڈیو میں، اور اپنی کرکٹ سے جڑی یادوں کے ساتھ میں اس ویڈیو کو بھی ڈالوں گا کہ اللہ اس کو صحت تندرستی اور لمبی عمر دے۔ اور آپ سب سے بھی التماس سے دعا ہے اس کے لیے کہ اکرم کے لیے، کاکا منّے کے لیے دعا کریں آپ سب لوگ کہ اللہ اس کو صحت تندرستی دے اور لمبی عمر دے صحت کے ساتھ۔ اور یہ بیچارہ آج اس حال میں پڑا ہے کہ بخدا یقین نہیں آتا۔ آپ اس کی تصویریں دیکھو گے تو انتہائی آپ لوگوں کو بھی افسوس ہوگا کہ یار انسان کیا چیز ہے، کیا سے کیا ہو جاتا ہے یار۔ بچہ آ رہا ہے، کھیلا جا رہا ہے، عظمت حاضر شد چلنا منگا زمین وغیرہ اصل چیز ہے سب باڈی اور فٹ ورک اور باڈی شو بائک موو کرنا تبلے کھیل بولٹ بیٹا کیسا اینگل شپ سے باریک ہے، زمان کی ملازم کا دل اور ڈبل گرپ
اینجی دوستا دمنه زی نت کرکٹ ای بچای قوم دراوش پریکٹس ملن نیٹ پریکٹس اور صحیح ہے اپنی سوئنگ زیادہ پاور جنریٹ کرے سوئنگ سکسیس ہو گیا یعنی درشا دوستا بچہ اول خوش خبر تمام را سلام کرو اور دویمی که ما شما خواندن شانسن شاید بابا گوی شما خواندن شانسن که ما خود میں کرکٹر بندم اور در کراچی کے سر ریزہ کلان شدم و منجی اسکول خوانده بودم ما اور در سن 75 کے سر ما لیدر بال هارد بال بازی میکردم ما میگفتم که ما هیچ خور نمیگم لیکن مجبور هستم علی مرگ که اصلا درگاه باوردن ناشم که اصلا که ما بگم که اونجا ما 12 ساله بودم اور ما اول سنچری هارد بال لایف رو که اصلا ما در کراچی جور کردم اونجا ما که اصلا سنچری کی ما کردم 104 رن اور منیش صرف ابدا چوکا بود اور ما خود مفاز کوالٹی داشتم که ما رن خود حساب میکردم که هر رن کی مشهور 50 مقدم بلر بال مقدم کین ما 50 از مشهور سنچری کی قدم ما خود ما بلر بال کردم بس مردمای قدر کی اونجی ششتا بدن بیٹنگ از مرسر مقدم کی ریزه بچه اور لیفٹی کے صدر چوکا مثلا خالی بس لا کے استعمال بر شانه اقبال کرد ایگو چارا نداد ایگو اشتا نداد اون ما چارانگی اشتانگی بود فهمیدم بسیار پیسه بود چارانگی کے ساتھ خلاصہ ای که ما زندگی خود کرد اسپورٹس کرد کرکٹ وابسته شدم انڈر 19 بازی کردم فرست کلاس کرکٹ بازی کردم ما لیکن این بیڈلک از ما بود که در من کرکٹی کویتا سیاست اور 2 نمبر کاری بسیار زیاد است اور یک نصیحت از من است که شما همیشه هر کس که در نت میمد در کویتا اکتی استیڈیم که حال نام شده دا اول ایوب استیڈیم بود ما هر بچه نور امیر بگفتم بچه برار ما اونجا ما موتون برار ما عزت خور خیال کنید عزت کیسه خود شما چیم دچیم کیسه کد کس گپ زده میتونید اگر عزت شما نباشه که شما رو بگم ما شما اندر 19 بازی میدم اندر 16 بازی میدم ترافی بازی میدم در پاکستان تیم میرسانم تو برای زی کیسه عزت خود گاهی بای ندید یعنی فرست لیسن از ما برای شما که شما نو هستید در من کرکٹ کیسه این چیزا بلیک میلینگ زیاد میشه فهمیدید من می وجه بود که ما در دستی کس خود ندادم عالم شکری خدای ما چیم دا چیم شده که در کس گب نیزگم تو تڑا که در گب نیزگم فهمیدیم مرک انسان در ترافی بازی نداد چیز نکرد از خاطر که ما در میار ازنا پورا نمشد لیکن ما منزل از ما پاکستان کرکٹ تیم بود دیگر شما کسی نه انمیر ما مگم که عزت است اول خود بله بازی خود قدر توجه بدیم که دیگه محتاج شما شما که شما باید سلیکت کنه در تیم از خاطر بازی شما ٹھیک ہے نا دویم دیگه ریسپیکٹ کلام کرد همیشه عزت کلام کرد احترام کلام کرد در کراچی که است اول سبق قلیل میده احترام که شما از خود کلام نکسه بھائی مگا اونجی یک بھائی خود انڈین فلما مگا که بدماش را مگا بھائی فهمید رگو بھائی یا فلانا بھائی بازو بھائی نا گناہ کیسا کر نام کیسا بھائی ملا گانا برحال عالم ما کراچی مورم اونجی از موریزا کیسا کاظم بھائی مگا برا دیگه همیشه در بازی توجه بدین منفی چیزا کیسا دور باشین در وقت خوب بیدار شین بازی کن یعنی تمام روز شما کیسا خود تیر میشه اور در نگیٹیو سرگرمیان خود چیز نکن در پبجی وغیرہ کیسا نا که آجکل بچه در گیم اخته است من موبایل از این چیز کیسا نا دور باشین این شما رو کیسا ذهنی مریض تیار نا یعنی چیز را ما شما رو بگم که پبجی بازی کدو گیم بازی کدو شما رو ذهنی مریض تیار نا چیمای شما رو خراب منا بیهیویر شما رو کیسا نا چیزی شما رو خراب منا که شما مادر پدر کیسا نا بس پول تڑا کده گپ نزید فهمیدی که او چی شما کیسا پس از من گرفتن این چیزا کیسا نباشه شما یک کرکٹ جنتلمن بازی است مردم جنتلمن بازی میکنه کرکٹ فهمیدی اوری از انگلند شروع شد دیگه او میار از او کرکٹ کیسا نا آلی بسیار خراب شد از خاطر منفی آدما کیسا دمنه کرکٹ اسوسییشن برجمان هستن که بچه ٹیلنٹ خوب را نمیله که پیش باید که شما خود کوشش کن که در ذریعه بازی کیسا نا پیش ببرین سفارش گاهی نکنید که بگید که ما را سفارش کنه کسی که ما بازی من خوب نیه ها بازی شما اگر خوب بود
مر بگین ما انشاءاللہ آر جای کی رسیدم رسیدت نیستم ما برای شما میرسم خالی بازی خوری قابل جور کنیم که ما شرمنده نشم که ما بگم یارم این بچه اندر 16 بازی بدی اور یه چی نباشه دیگه او از من نموشه ٹھیک ہے نا یعنی میخواست از شما گفتنی بگم دیگه خوش باشین جور باشین اگر ایگو کس اگر ایگو سوال کرنی است که ابزدنی است بگین مرا ایگو شما بخیریم اگرات اول ریزه ہے ٹھیک ہے نا سوالات دماغ از نم آیا لیکن همچی خاطر ما گفتم که ما 12 ساله بودم شما چند ساله بود اصلا دوم رسو بچه ما اول 100 کدا بودم سنچری کدا بودم هارد بال در کراچی ٹھیک ہے نا کوشش کنو که خوب کرکٹر جوڑ شد در هر شعبه که سن بیٹنگ منین بیٹنگ کن بالینگ منین بالینگ کن آل راؤنڈر جوڑ شد فهمیدم دیگه تhank you مهربانی بسیار